ڪير به هجي، ملن جا آئون وڃي جوڙ ڪريان ٿو، من سڀڪو سندرا ٺاهي پنهنجي جاء تي ويهي، ڪير وچ تي نه اچي. دور ۽ امير وڙهندا، ادا هلو هينئر سندرو ٺاهه. اها مٺو ٻارن کي کپي ته ادا اسٽيل باجي وسيم لاسي سان مقابلو ڪرو ميلو حضرت سائين سيد محمود شاهه جو هر سال وانگر هن سال به وڏي ڌوم ڌام سان لڳي رهيو آهي ۽ باقاعده هن دور جي اندر سوشل ميڊيا باقاعده عروج تي آهي، جيئن ته اسان جا ٽي وي نمائندا اسان جا هيرا آهن، اسان جي قومي راند ملاکڙي کي پوري دنيا ۾ ڏيکارين ٿا ۽ اوهان سنڌي قوم جي قومي راند کي ڏيکارين ٿا ۽ اسان سان گڏ لاڙ ملاکڙو، لاڙ ملاکڙا. ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو اسان سان گڏ جيڪو اوهان کي باقاعدي پوري دنيا جا ملاکڙا ڏيکاريندو سنڌ جا ڀلا ڀلا ملاکڙا ڏيکاريندو ۽ اوهان لاڙ ملاکڙا ٽي وي تي يوٽيوب تي سرچ ڪندا ته اوهين پنهنجو پاڻ کي به ڏسي سگهندا ۽ پوري سنڌ جي قومي راند ملاکڙو اوهان کي ڏيکاريندو لاڙ ملاکڙو مڪلي رپورٽر محمد امين جوڻيجو هيڏانهن مڪلي ٽي وي عنايت خاصخيلي باقاعدي ڪافي ٽيم کان هلائي پيو ۽ هيء سنڌ جي قومي راند سنڌي ماڻهن جي راند. اوڙي انب شيدي، بکر شيدي، اوڙي اتي رحيم بخش شيدي جو پٽ خدا بخش شيدي، وڏو گل رپيٽر شيدي، ٻيا سڀ شيدي ڪوپتيا آهن. هاڻي اها مل ٿي، ٿوري هيء ملي ٿيندي، ڇا جي ڪري رپيٽر جي ايڏي مل به ڪونهي ٿي. رپيٽر جي مل ٿيندي پوء ئي ٻيو ڪو ميدان تي اچي. تسين ڪير به اڳيان نه هجي، ڪير به اڳيان نه هجي. هڻي هڻي. تاڙي لڳي. نه نه لائوڊ وارن کي اسان نٿا چوائي سگهن اسان ملاکڙو ٺاهيون به نه ابا هاڻي راء ڏشي جي ۽ گلدستو خاصخيلي وڙهندا تاڙي لڳي ان جوڙ جي تيار ٿا وجهن ابا لاشاري جا. تاڙي لڳي هاڻي راء. راء به شيدي ۽ گلدستو خاصخيلي وڙهندا تاڙي لڳي ان جوڙ جي. پهلوان مٺو ٻارڙ جي منهنجا ها ٺيڪ فرحان چيو 500 بل به ڏيو ۽ ٻي ڳالهه هي آهي ته منهنجي ڀاء کي هن ڌڪ ڏنو آهي پاساري ۾ ڌڪ لڳو آهي گلدستو به منهنجو ڀاء آهي منهنجي ٽنگ ۾ سور آهي ان جي ڪري آئون چاهيان ٿو منهنجي ٽنگ يڪو خراب نه ٿئي وري ٻه ٽي ڏينهن ريسٽ ڪريان تاڪه وري منهنجي ٽنگ صحيح ٿي وڃي پر ڳالهه هي آهي ته واه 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 مٺو ٻارڙ واه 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 هاڻي راء بشير جي. ملڪ چوٿو وڏي چوٿو ۾ پردار ملاکڙي ۾ جنھن سان انعام سان نوازيو ھٿ پئجي ويو رپيٽر شيدي او سائين اياز شاھ بابا ڳالھ اها آهي آئون ڪٿان نٿو جتان سڀني سان آئون مقابلو ڪريان بھرحال اسان ملڪ دسيلو اسان کي انعام مليو نٿو ھاڻ 5000 جو گلدستو ٿو بل ڪرائي انعام ٿي نفيس خاصخيلي ايوارڊي پهلوان انعام جو مل پهلوان کي انعام جو لاشاري کي انعام جو عنايت خاصخيلي کي ويهي رهو دوستو ويهي رهو ميلي ۾ خليفا اڄ ڪري پهچڻ وارا ابا هاڻي اها مل ٿئي پوء ٻي بل جي ڳالهه ڪريون ٿا ماڻهن جي مرضي ۽ رپيٽر شيدي مل ڪري رپيٽر شيدي سدا حيات مرحوم رحيم بخش شيدي جو فرزند هيتري دير ٿي ملاوڙو ٽٽڻ جهڙو ٿي ويو آهي اڃا ڀلي مل جي مل ڪونهي ٿي مهرباني ڪريو مل. ابا هن سائين کي انعام ڏيو، سائين کي انعام ڏيو، سائين جو قدر ڪريو، سائين جو قدر ڪريو. مڇر بلوچ، سائين اياز شاهه کي ۽ سائين فرحان شاهه کي. بچايو جت لاڏاڻين جي سئو ۽ 100 رپيا. خليل جوڳي جو 100 رپيا شيدي جو. سائين فرحان شاهه جي لاء جتن سان منهنجي اپيل ته سيد کي سڄو انعام ڏيو. رپيٽر ملو هڻو بابا. هٿ پسيا رپيٽر شيدي انعام جو سيد کي. هٿ پسيا. واهه رپيٽر شيدي ۽ حفيظ خاصخيلي ڀلي جوڙي. ٻئي ٽاپ جا پهلوان. واهه. انعام جو سيد فرحان شاهه بادشاهه کي. اهي وڏو ڌڪ آهي. سيد جو سڀئي قدر ڪيو. واهه رپيٽر شيدي پيا ويو. مل پهلوان ويو. سٽ مقابلو. پهلوان رپيٽر شيدي ۽ حفيظ خاصخيلي ضلعو خيرپور ضلعو ٺٽو. واهه واهه شيدي واهه تاڙي تاڙي واهه شيدي واهه خاصخيلي. ڀلي جوڙي حفيظ خاصخيلي ضلعو خيرپور ۽ پهلوان رپيٽر شيدي ضلعو ٺٽو محمد رحيم شيدي جو پٽ خندي خاندان پهلوان ۽ ملن سو ٻئي سهڻا پهلوان. واهه مرحوم رحيم شيدي هڪڙو دنيا جي تاريخ لکندو ان جو پٽ رفيق شيدي جي ڪلهو ڪرو خلاف مقابلو ڏيکاريو انعام جو عنايت خاصخيلي کي انعام جو لڏو ڏي مل پهلوان جو سڀئي قدر ڪيو. واهه سٽ جو چئو شيدي بچي ٿو ڇڏائي. واهه بلوچ واهه. واهه مهرباني مل پهلوان جو چڙهيو سان قدر ڪريو. شيدي شيدي بادشاهه هم بادشاهه شيدي بادشاهه هم بادشاهه هڪ دوست شوقين. دوستو خاص ڪري چتو جي شيدي ۾ سان ڪندو اهڙو ته تڪڙا مايا شيدي جو خاص ڪري جا مل وڻي ڪراچي جا آيو خاص ڪري جا جو مل وڻي تاڙي لڳي ان جوڙ جي تو سيد کي ڌڪ ڏنو. رپيٽر شيدي جو قدر ڪريو. هاء ڙي هاء هاء محمد چانڊيا محمد چانڊيا. شيرو هيڏا نديم ملاح پهلوان ملي. ڀلي جوڙي ميدان تي خيرو جمالي موجوده ملاکڙي ۾. سدايو نواز ڀائي کيري ڀاء شبير کيرو ملاکڙي موجود آهي. بس محمد چانڊيا بس چانڊيا ڌڪ نه ڏي. واهه ڙي چانڊيا واهه. هي استاد ڀولي چانڊيي پٽ هن کي انعام ڏيو. دوستو سچن پٽڻ رجب رائمو مراد پنور اچڪيڏي ملاکڙو اتي باقي جي سڀ پهلوان ايندا ۽ سڀاڻي تي شام جو 4 بجي. پوئين مهل اوهان جي اڳي ٿي وئي آهي ۽ رپيٽر شيدي جو قدر ڪريو. هٿ پئجي ويا پهلوان. خان بهادر شيرو هلو ملن سو پهلوان ملا بادل ملي ڀاء ڀاڻي زنده سي خاصخيلي صاحب ڪراچي جو گلدستو چئلينج ٿو ڪري. واهه هٿ پئجي ندي ماري مل کي پوء ٿو ڪرائي. ندي ملي پهلوان ڀلي جوڙي ملن سو خوشحال ٿي ندي ملن. خبر آهي سنڌي ملو اڙي جو اتي کي پوسٽ ڪريندا اهو ڪم مزو ٿيندو رشيد ملاري مل ڪري ويندا پراڻي مل اهي گهوڙا تي اچن گهوڙا تي گهوڙا تي گهوڙا تي هڪڙا چانڊيا آهيو يار توهان جو چانڊيو هڪڙو چانڊيو آهي. بابا تان لائوڊ کان اٿي وڃو ٿورو مهرباني ڪري لائوڊ اسپيڪر هتي نه لائوڊ اسپيڪر هتي اٿي وڃو مهرباني ڪري مولا اوهان کي سلامت رکي ۽ ٻيو عرض منهنجو اهو آهي ته هي اتراڌي پري کان آيل آهي اسان جو بهترين پهلوان هن کي ٻين به انعام ڏنو آئون توهان سان اپيل ڪريان ٿو هن کي سڀئي گهرائي ڪري انعام ڏيو هن کي سڀ ڏيندا توکي سو سو انشاء الله ۽ اوهان کي ملاکڙي جي خوشي جي سان زوردار تاڙي هڻي ٻڌايو مولا سين سلامت رکي الله سين پنهنجو بخت بلند ڪري رشيد هوشيار ٿي رشيد هي توکي ڇا ڪندو هوشيار ٿي ملڪ کي ڏيکار. ملر صاحب رشيد ملاڻي ۽ چاچو ڀلي گوري عنايت خاص ڪندي عمر شيخي واھ واھ. مان هادي بخش لاشاري ٻڌو آ ملر صاحب واھ خاص ڪندي واھ هل هل هوشيار ٿي واھ رشيد ملاڻي واھ بس ٺوڪ ٺوڪ واھ ري رشيد ملاڻي واھ ري عنايت خاص ڪندي واھ. ڇڏي حيات کي ڌڪ ڏنو تو پنهنجي پيء جو پٽ آهين ٿو ملو مون سان ڪر ڪپڙا لاهين امين ڇڏي. ڀلي جوڙي وزير لاشاري ۽ پهلوان ڪريما جي ڪهڙو مددي ملا مقابلو ڪندو. ملوسو اميد شيدي ۽ پهلوان وزير لاشاري ڀلي جوڙي سائين اياز شاهه کي سڀ کان جي پلاء سڏ ڪري قبول ڪيو سائين اياز شاهه ماشاءالله هٿ بجي پهلوان وزير لاشاري اميد شيدي. هاڻي ملاکڙو رپيٽر شيدي. سائين اياز شاهه اسان جو ليڊر پهلوان آ ان کي دوست هلي اچي به انعام ڏيندا ڇا جي ڪري سائين جو پنهنجو خوراڪ سائين جي پنهنجي طبيعت ابا شيدي مسلمان ٿي ويو تاڙي لڳي ابا هٿ ۾ ڏيس هٿ ۾ ڏيس ٻار کڻي ويندا ابا سائين اياز شاهه جو به انعام حق پر سائين اڄ مل ڪونهي وڙهيو هاڻي ملاوڙو دوستن کي منهنجي اپيل آهي سائين اياز شاهه سڀئي قدر ڪيو نه ڪو انعام جو حقدار ۽ باقاعدي ميلي ۾ سونهن ايندو انعام وٺ قسم ۾. سڀن دوستن قدر.